السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے ݙیکھݨ آلے ویور، ممتاز شام دی طرفوں اپݨے دوستاں کوں ڈھیر ڈھیر سلام۔ ساݙا ماحول، ساݙا وسیب، یا ساݙا وسیب، ساݙا ماحول۔ کچے دا ماحول، موٹر چلدی پئی ہے، مفت خورے دھاوݨ آئے کھڑوتن۔ ہاں بھائی، اوئے اوئے، اپݨے کچھوال ݙکھا، اوئے کچھوال ݙکھا۔ اوئے اتلے تلوے۔ اتلے پارے ݙکھا۔ اے ݙیکھ۔ کس کو ہے پتہ یہاں۔ نوتک کی مشہور ہستی حسن خان پٹھان۔ تہاکوں ݙکھیندے ہیں آس پاس دا ماحول۔ فقیر عبدالکریم اور فقیر عبدالابراہیم، انہاں ݙوہاں بھراواں دا اے رقبہ۔ اوئے کتو دا پاݨی نہ ساڑ جا، اوئے پچھلا پیچا ٹھر ویسی۔ اے تہاکوں انہاں دا رقبہ ݙکھیندے ہیں۔ انہاں دا سارا کماند لڳا ہویا ہے تے انہاں دیاں ݙو موٹراں ہن۔ اے باقاعدگی نال روز چلدی ہن، بغیر ناغے دے چلدی ہن، ݙینہہ رات چلدی ہن۔ میں تہاکوں پاکستانیاں دا ہک نواں طریقہ ݙسینداں۔ اے ݙیکھو بھئی، حیران کن ایجاد، تساں آپ حیران تھیسو بھئی اے کیویں ہو سڳدا ہے۔ اے ݙیکھو بھئی جان، اے پاݨی چلدا پئے، تہاݙیاں اکھیاں دے سامݨے میں ویڈیو بݨیندا پیاں۔ اے ݙیکھو پاݨی چلدا پئے اور بغیر پیٹر سٹارٹ کیتے دے۔ اے ݙیکھو پیٹر تہاݙے سامݨے بالکل بند پئے اور پاݨی اݙوں آندا پئے۔ اور اس پیٹر دا پٹا وی کونی، ٹھیک ہے، نہ ایندے وچ تیل پوندے نہ کجھ۔ ݙیکھو پیٹر بالکل بند پئے اور ایندا پٹا شٹا وی کونی لڳا پیا۔ اور اے ݙیکھو، اے بور ہے سامݨے، ݙیکھو، اے کھوہ ہے تے اے سامݨے پاݨی ݙیکھو۔ کتنی حیرت انگیز ایجاد۔ فقیر عبدل ابراہیم، محمد ابراہیم فقیر دی موٹر۔ اے ݙیکھو، اے پیٹر وی بند پئے، پٹا ہی کونی لڳا ہویا تے پاݨی وی پروں چلدا پئے، پاݨی وی پروں، پاݨی وی لڳا پئے۔ اگر اے کہیں بھائی کوں ایہو جئی موٹر the system لواوݨا ہووے تاں میں نال رابطہ کریسی، میں اوکوں اس طریقے نال پاݨی کڈھ کے ݙیساں، اور پاݨی وی میں 4-5 منٹ وچ کڈھ ݙیساں۔ اے ناظرین، اے دھاوݨ آئے کھڑوتن۔ برف وی نال گھدی ودن، بوتلاں وی نال گھدی ودن۔ تے اے کافی سفر کر کے اتھاں اے موٹر تے دھاوݨ آئے۔ ہاں۔ کے تک دھاسو؟ اساں تقریباً 5 بجے تک دھاسوں۔ اوویں وی اڄ بجلی کونی۔ 5 بجے تک دھاسو؟ جی، اب گرمی جیڑھی تھوڑے سامݨے ہے۔ ہاں، گرمی تاں ہے۔ جی۔ کیا کروں؟ ٹھیک ہے، بھرا کول کبوتر 500 دا۔ جینے ظفر کول 2000 دے کھنڈ تے نا، تو آکھے تے او گنے میں کول اے بلا 1500 مریندا۔ او آکھے گیم کھیݙی ارمان۔ ہاں۔ نہ کریں۔ اللہ دا نام ہے۔ ایں کتے دے پتر دا حال ݙیکھ نا۔ بھیݨ یار، ککراں دا ٻیٹھا ہے اوئے۔ نو، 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 نو۔ ݙیکھ گھن وات، اور منہ نہ کرے، خیال کرے۔ پوری دنیا تک ݙیہدی پئی ہے اس ٹائم۔ بہت ہی پیارا سین ساݙے وسیب دا۔ ساݙا ماحول تے ساݙا وسیب، بہت خوبصورت ماحول، بہت ہی زبردست ماحول۔ ہاں۔ اڄ توں تقریباً 8 سال، 100 سال پراݨا کھوہ تہاکوں ݙکھیندے ہیں، جیندے اتے جنات دا قبضہ ہے۔ چل ٹپ جو، ٹپ جو۔ جیندے اتے جنات دا قبضہ ہے۔ تے اڄ توں تقریباً 100 سال پہلے جݙاں اتھاں ہندو رہندے ہن۔ اوئے ہوئے۔ اے اس ٹائم the اے کھوہ ہے، ٻہوں پراݨا کھوہ ہے۔ چوکا جھکا ہے اوئے۔ اے ہے تقریباً 20 فٹ۔ 20 فٹ جھکا؟ 20 فٹ۔ بزرگاں دا آکھاݨ ہے بھئی 20 فٹ جھکا کھوہ تے جنات دا قبضہ تے ٻہوں زبردست کھوہ۔ تے ایندے وچ تاں پاݨی وی کونی جیڑھا بندہ پیوے ہا۔ اے ݙیکھو بھائی جان، ٻہوں پراݨا کھوہ ہے، ٻہوں جھکا کھوہ ہے۔ تہاکوں اساں ویڈیو تھوڑا جیہا زوم کر کے ݙکھاؤں تاکہ تہاکوں ایندا، اے اتھاں سیاں راہندیاں ہن، ٹھیک ہے۔ تے اوں کھاݙے دے وچ ایں چھوہر دا پیو راہندا ہے اتھاں۔ تے ایندے وچ جنات راہندن۔ تے اے آپت دی پڑوسی ہن۔ تے اے جعفر جن دا سالا کھڑوتا ہے۔ اے آ کے اتھے رہائش پذیر ہے، ساکوں گھنے بھئی سارے بھئی جائے پناہ۔ ݙیکھو۔ تے اتھے سیاں وی راہندیاں، نانگ شانگ وی راہندن۔ اتھاں بندہ تقریباً نا اتھاں مسلمان آ کے منتر پڑھدن۔ تے اتھاں بندہ شام توں بعد اتھاں ایݙے بندہ نہیں آندا جو کافی ݙر لڳدا۔ تے اتھاں آ کے بندے چلہ وغیرہ وی کھٹیندن تے اپݨے جیڑھے ہے نا، ٻہوں بھاری جھا ہے۔ او بھیڑ تلے نوں کش پئی ہے۔ اوئے کاش ہائی اوئے ایندے وچ۔ کھلی۔ سیہ نہیں؟ سیہ، سیہ۔ او ݙوجھی، او کس رہندے نے اوکوں؟ ڈائناسور پئی اندر اوئے۔ نہیں، ایندے وچ کاش پئی ہے، اور کو؟ قسم ہے، سیریس۔ اتھاں بھارتی نا آ کے اس کنویں میں جن رہتے ہیں، ادھر طوطے دی ویڈیو بݨا کے یہ دے کے آ کے جعفر جن کا سالا۔ کتے دا وہ۔ نہیں، اے سارا ماحول، سارا وسیب تے سارا ماحول نال ویڈیو چلدی پئی ہے نا۔ اے چاوا۔ چا کے۔ گڈی چا۔ اپݨے آپ کو آدھا بیٹھا ہے، یہ دے دو۔ مار تاں کرنے والی، مار تاں کرݨ ݙیو، شاید ہالی تاں مار نہیں تھی، تیکوں پتہ کائنی۔ ٻہوں رعایتاں کر چھوڑیاں نہیں۔ فائدہ ٹھیک ہے، گٹی لا۔ چال توں کر، وݙا پلیئر توں ہے نا۔ کٹے مرسن چی آیا تھا۔ وݙا پلیئر کھاتے؟ مارے لاندا ہے وہ۔ اس ٹائم کھادے دی چال ہے۔ 400۔ ٹھیک ہے۔ گھنا، گھنا کھادے۔ چال ہی کھادے دے تے مار کھادے دی۔ کیا ہو گیا؟ مار۔